بۈگۈنكى خەلقئارا مۇناسىۋەت نەزەرىيەسىندە ئەڭ مۇھىم بولغان بىر ئۇقۇم كۈچ، يەنى پاۋېر. ئۇنىڭكى بىراز تەرەققىي قىلدۇرغان بىر چۈشەنچىدە بولسا، ئاڭدا بولسا خەۋپسىزلىك. ئەسلىندە كۈچ بولمىسا خەۋپسىزلىكنى قوغدىغىلى بولمايدۇ. شۇنىڭغا بۇ كۈچ دېگەن نەرسە تارىختىن بېرى ئىنسان ئوغلىنىڭ ئىزدەپ ساھىب بولىمەن دېگەن بىر نەرسە ئەمدى. شۇنىڭغا بۇ كۈچ دېگەندە، مىسالغا، جۇغراپىيەنىڭكى ئۆزى بىر كۈچ. ئىنساننىڭكى نوپۇسى ئۆزى بىر كۈچ. ئەگەردە بۇ ئىنسانلار ھەممىسى، نېمە، قابىلىيەتلىك، ئەگەردە مۇشۇ ئەقىللىق، بېجىرىكلىك بولسا، بۇ تېخىمۇ بىر كۈچ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىقتىساد بىر كۈچ، تىجارەت بىر كۈچ، مائارىپ بىلەن يېتىشتۈرگەن ئادەملەرنىڭ سانىمۇ بىر كۈچ ۋە بۇلارنىڭ ئارىسىدا ئەڭ جىق كۆرۈنگەن ۋە تونۇلغان كۈچ ئارمىيە كۈچى. ئەمما ئارمىيە كۈچى مۇشۇ كارل كلوزېۋىتستىن كېيىن ھەممە ئادەم چۈشەندى. ئارمىيە كۈچ سىياسەت كۈچنىڭكى ئەسۋابى. سىياسىي ئۆزىنى كۈچنى تىكلەش ياكى دۈشمەننى يەڭمەك ئۈچۈن ئارمىيە كۈچىنى ئىشلىتىدۇ دەيدۇ. ئارمىيە كۈچكە سىياسىي يېتەكلىمىسە، ئارمىيە كۈچمۇ بىر پىلانلىق بىر كۈچ بولمايدۇ دەيدۇ. شۇنىڭغا بەزەن بۇ ئارمىيە كۈچنى خالىغانچە ئىشلەتكەن ۋاقتىدا بىھۇدە بىر بولىدۇ ۋە نەتىجە ئالغىلى بولمايدۇ دەيدۇ. شۇنىڭغا بۇ ھازىر مەن دەپ كەلگەن كۈچلەر ھەممىسىنى مۇشۇ 1990گىچە بۇنى كۈچ دەپ كەلگەن. ئەمما 1990دىن كېيىن بۇنى قاتتىق كۈچ دېيىشكە باشلىدى. ھارد پاۋېر دەيدىغان باشلىدى. نېمە ئۈچۈن دېگەن ۋاقتىدا، ئامېرىكىنىڭكى بىر خەلقئارا مۇناسىۋەت مۇتەخەسسىسى يوسېف نەينىڭكى بىر باشتا ماقالە، كېيىن بىر كىتاب بولۇپ چىقتى. ئۇ يەردە بىر يۇمشاق كۈچ دېگەن بىر ئۇقۇمنى ياراتتى. بۇ يۇمشاق كۈچ دېگىنى، سوفت پاۋېر دېگىنى، ئەۋەقى دېگەن كۈچتىن باشقا تارىخ، پەلسەپە ۋە ئىنسانلارنىڭكى روھ ھالى، ئۇنىڭكى، نېمە، ساھىب بولغان ھېلىقى قىممەت قاراشلىرى، مىللىي مەپكۇرىلىرى، بۇلار باشقا دۆلەتلەرنىڭكى ئادەملەر يادا يات ئادەملەرنى ئىدىيە جەھەتتىن، تۇيغۇ جەھەتتىن، ھېسسىيات جەھەتتىن، پسىخولوگىيە جەھەتتىن ئۇلارنى تەسىر ئاستىغا ئېلىش ۋە تەسىر ئاستىغا ئېلىش بىلەن بىرلىكتە ئۇلار ساڭا دۈشمەنلىك قىلماسلىق. يۇمشاق كۈچنىڭكى مەقسىتى مۇشۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ بىر نەزەرىيە چىقتى. ئەسلىندە كۈچلەر، بۇ ئىككى خىل كۈچلەر بىر-بىرسىنى تولۇقلاپ، ئەگەردە ياخشى بىر پىلانلاپ، تەڭپۇڭلۇقىنى ياخشى ئېلىپ بارسا، دۆلەت كۈچىنى ئىسراپ قىلمىغان بولىدۇ دەيدۇ. مىسالغا، بەزى دۆلەتلەرنىڭ تارىخى بەك يوق. بەزى دۆلەتلەرنىڭكى مەدەنىيىتى بولسۇن ئاجىز. مىسالغا، كۈلتۈر دېسەكمۇ، ھېلىقى شالاڭ، ھېلىقى قويۇق بىر كۈلتۈرى يوق. مىسالى، بۇلار باشقا دۆلەتلەرنى تەسىر قىلالمايدۇ. ئەمما ئۇ دۆلەتلەرنىڭ ئىنسانلىرى شۇنداق ئىناق، شۇنداق تىنچلىقنى ياخشى كۆرىدىغان، ئۇرۇش-جېدەلدىن يىراق تۇرىدىغان بولسىمۇ، ئۇلارنى، ۋاي، بۇلار ياخشى ئادەمكەن. مىسالغا، ژاپونىيەنى دەيلى. ژاپونلارنى كۆرگەن ھەر قانداق ئادەم، بۇ ژاپونلار مۇنداق بىر خەقلەرگە بىر زىيان بېرىدىغان، باشقا دۆلەتلەرگە جەڭ ئاچىدىغان مۇنداق بىر دۆلەتكە ئوخشىمايدۇ دەيدۇ. ئەمما كىم بىلىدۇ؟ شۇنىڭغا بۇ كۈچنى، ئىككى خىل كۈچنى بىر-بىرسىگە ماسلاشتۇرۇپ، بىر-بىرسىگە تولۇقلاپ، ئەگەردە ئېلىپ بارغان بولسا، دۆلەت پۈتۈن مەنبەلىرىنى، كۈچلىرىنى ھەممىسىنى ئىشلەتكەن بولىدۇ ۋە ئېرىشمەكچى بولغان، كۈچ بىلەن ئېرىشمەكچى بولغان نىشانغىمۇ ئاسان ئېرىشكىلى بولىدۇ.